مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ عرض کریاں قبلہ، اوں سرکار دی شان پیا پڑھداں جیندی ہر ادا دیاں قسماں اللہ رب العزت قرآن مقدس دے اندر یاد فرماوے۔ سرکار لب چولن، منہ ٻولن، اللہ قرآن نازل فرماوے۔ سوہݨا رب فرماوے، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ول میں کیوں نہ آکھاں، مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ او مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ ݙکھیاں دے سئیں غمخوار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ ݙکھیاں دے سئیں غمخوار دی، ݙکھیاں دے سئیں غمخوار دی، ݙکھیاں دے سئیں غمخوار دی، ہر ہر ادا ہے بے مثل۔ مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے او محبوب اپݨا جوڑ کے فرمایا خود رب العلا، محبوب اپݨا جوڑ کے فرمایا خود رب العلا، ݙیکھو میݙے شاہکار دی، ہر ہر ادا ہے بے مثل۔ ݙیکھو میݙے شاہکار دی، ݙیکھو میݙے شاہکار دی، ݙیکھو میݙے شاہکار دی، ہر ہر ادا ہے بے مثل۔ مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے۔ حسیناں جمیلاں دا منہ موڑ ݙتا، محمد بݨا کے قلم تروڑ ݙتا۔ مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ عرض کریاں قبلہ، میں اوں سرکار دا شان پیا پڑھداں، اوں لجپال دا شان پیا پڑھداں، جیندیاں سوہݨیاں اکھاں دا ذکر آوے، سوہݨا رب فرماوے، ما زاغ البصر، جیندی سوہݨیاں سوہݨیاں زلفاں دا ذکر آوے، سوہݨا رب فرماوے، واللیل، جیندے سوہݨے سوہݨے چہرے دا ذکر آوے، سوہݨا رب فرماوے، والضحیٰ۔ پوری توجہ، بڑا قیمتی شعر ݙیوݨا چاہنا۔ ما زاغ اکھ طٰہٰ جبیں، کیا خوب ہے مکھ والضحیٰ۔ ما زاغ اکھ طٰہٰ جبیں، کیا خوب ہے مکھ والضحیٰ۔ سوہݨا دے سردار دی، ہر ہر ادا ہے بے مثل۔ سوہݨا دے سردار دی، سوہݨا دے سردار دی، سوہݨا دے سردار دی، ہر ہر ادا ہے بے مثل۔ عرض کریاں قبلہ، سرکار دی او ذات، سرکار چلن، اللہ نوں او ادا وی پسند آوے۔ سوہݨا رب قرآن مقدس دے اندر ارشاد فرماوے، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ پوری توجہ، شعر ݙیوݨا چاہنا۔ ٹردا ونڄے جتھ مصطفیٰ، قسماں اتھائیں چاوے خدا۔ ٹردا ونڄے جتھ مصطفیٰ، قسماں اتھائیں چاوے خدا۔ اوں چال تے رفتار دی، ہر ہر ادا ہے بے مثل۔ اوں چال تے رفتار دی، اوں چال تے رفتار دی، اوں چال تے رفتار دی، ہر ہر ادا ہے بے مثل۔ مدنی مٹھل من ٹھار دے، ہر ہر ادا ہے بے مثل۔ اور سرکار دے خلق دا کیا ݙساواں، سوہݨا رب سرکار دے خلق دے بارے وی فرماوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ بڑا قیمتی شعر، جھل کے پتھر ݙیوے دعائیں، دشمن کیتے چادر وچھائے۔ جھل کے پتھر ݙیوے دعائیں، دشمن کیتے چادر وچھائے۔ اوں صاحب کردار دی ہر ہر ادا ہے بے مثل۔ اوں صاحب صاحب کردار دی، اوں صاحب کردار دی، اوں صاحب کردار دی ہر ہر ادا ہے بے مثل، مدنی مٹھل منٹھار دی ہر ہر ادا ہے بے مثل۔ اور سرکار دے یار دی وی ہر ادا بے مثال۔ سرکار دے یار حق دی پہچاݨ جو کیتی، سچ دی تصدیق جو کیتی، سوہݨے رب نے فرمایا، والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ آؤ شعر سماعت فرماؤ۔ سرکار توں پچھیا بنا کیتی سڄݨ تصدیق ہے، سرکار توں پچھیا بنا کیتی سڄݨ تصدیق ہے، صدیق دے اعتبار دی ہر ہر ادا ہے بے مثل، صدیق دے اعتبار دی، صدیق دے اعتبار دی، صدیق دے اعتبار دی ہر ہر ادا ہے بے مثل، مدنی مٹھل منٹھار دی ہر ہر ادا ہے۔ عرض کر رہے ہیں قبلہ، الحمد توں لے والناس تائیں سارا قرآن میرے حضور دی نعت، سارے تذکرے میرے حضور دے، سرکار دیاں ہر ادا دیاں قسماں اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر یاد فرمائیاں۔ میری زبان قاصر ہے، آؤ ہکو شعر ݙیوݨا چاہنا۔ جامی اوندی صفت و ثنا کیویں کرے کوئی بیان، جامی اوندی صفت و ثنا کیویں کرے کوئی بیان، کیوں جو خدا دے یار دی ہر ہر ادا ہے بے مثل، کیوں جو خدا دے یار دی، کیوں جو خدا دے یار دی، کیوں جو خدا دے یار دی ہر ہر ادا ہے بے مثل، مدنی مٹھل منٹھار دی۔